میرے رسول کو قرآن مجید میں محمد کہا، سبحان اللہ کہا، حامد کہا، محمود کہا، قاسم کہا، فاطمن، حاشمن، مائن، دائن، سراجن، رشیدن، منیرن، بشیرن، نذیرن، حادن، محدن، رسولن، نبیجن، طاہا، جاسم، مدملن، مدسرن، شفیعن، خلیلن، کلیمن، حبیلن، مصطفی، مرتضی، مختارن، ناصرن، منصورن، قائمن، قائمن، حافظن، شہیدن، عادلن، حکیمن، نورن، حجتن، سبحان اللہ، عبد عیزن، مومنن، مطیعن، مذکرن، رائزن، آمینن، صادقن، مصدقن، ناطقن، صاحبن، مکیجن، مدنیجن، عربیجن، جہانیجن، اجازیجن، مزاریجن، قریشیجن، سبحان اللہ، حاشمیجن، علیجن، حاشمیجن، علیجن، رؤوفن، رحیمن، یتیمن، غنیجن، جبادن، فتاحن، عالمن، تجبن، طاحرن، متحرن، قدیبن، فسیحن، سجبن، منتقن، امامورن، باقرن، شاتن، متوسطن، متوسطن، محللن، سبحان اللہ، سبحان اللہ، لاہن، شکورن، سبحان اللہ، سبحان اللہ،